مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ دمگ ءِ ایمنی ءِ واستہ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار بوگ المی ایں۔ پاکستان ایمنی ءِ ہاترا گوں ہندوستان ءَ جوانیں سیادی ءِ لوٹوکے۔ استیں ہور ءُ ہار ءَ پاکستان ءَ 30 ارب ڈالر ءِ تاوان بوتگ، چرے تباہی ءِ درآہگ ءِ واستہ مارا بازیں سال لگ انت۔ ہار ءِ آماچانی بحالی ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ بوگ ءَ اَنت۔ اقوام متحدہ ءِ نیمگ ءَ 816 بلین ڈالر اپیل توسیپ قابل ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر اعظم سواتی دزگیر کنگ بوتگ، دو روچی جسمانی ریمانڈ ءِ سرا ایف آئی اے ءِ دست ءَ دئیگ بوتگ۔ اڑوکی ٹویٹ کنگ ءِ سرا ایف آئی اے ءِ سائبر کرائم سیل ءَ پی ٹی I ءِ راہشون اعظم خان سواتی ءِ لوگ ءِ سرا چھاپہ جتگ۔ ایف آئی اے ءِ بنشون ءِ ردا اعظم سواتی وتی ٹویٹ ءَ پاکستان ءِ ہلاف ءُ فوج ءِ ہلاف ءَ کینگ ودی کتگ۔ نیشنل گرڈ ءِ ہرابی ءِ سبب ءَ کراچی ءَ ہوار ملک ءِ جتائیں دمگاں لین ءِ بریک ڈاؤن بوتگ۔ نیوکلیئر پلانٹ ءِ لین ءِ سسٹم در اتکگ۔ نیشنل گرڈ ءِ ہرابی ءِ سبب ءَ کساس 6000 میگاواٹ لین شارٹ فال ایں۔ کراچی ءِ گیشتر دمگاں لین زبہر بوتگ۔ جے I F A ءُ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاف ءَ پندل امریکہ ءَ نہ سازتگ، مولانا فضل الرحمان ءَ سازتگ۔ نوں عمران خان ہچ وڑ ءَ سرکار ءَ نئیت، عمران خان وت وتی سونامی ءِ تہا زیر آپ بوتگ۔ ما ملک ءِ معیشت گہتر کنگ ءِ واستہ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آورتگ۔ عمران خان ءِ ایجنڈا ہمیش ایں کہ ملک نامحکم بہ بیت۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءِ گور ءَ پاکستان ءِ راجدپتر ءِ محکمیں مزن وزیر ءِ واک ءُ اختیار بوتگ۔ سپریم کورٹ ہم عمران خان ءِ گور ءَ لاچار بوتگ۔ عمران خان ءَ ہماہانی ہلاف ءَ کیس جوڑ کتگ کہ آ میرٹ ءِ سرا بری بوگ ءَ اَنت۔ شہباز شریف ہم میرٹ ءِ سرا بری بوتگ۔ نوری آباد M9 موٹروے ءِ سرا مسافر بس ءَ آس لگتگ، اشی سبب ءَ 10 مردم بیران بوتگ اَنت۔ پولیس ءِ ردا بس ءَ لگتگ ءِ آس ءِ توسینگ بوتگ ءُ بس ءَ سواریں گیشتریں مسافر وتا رکینگ ءُ گیشتریں مردمانی سیادی مغیری برادری ءَ گوں بوتگ۔ پیسریگیں دری کارانی وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ NRO2 ءِ سرا عمل درآمد بندات بوتگ، منی لانڈرنگ کیس ءَ آ بری بوہگ ءَ اَنت۔ راج درستیں چیزاں گوں چماں گندگ ءَ اے درستانی بیر ءَ گپتگ۔ ضمنی گچینکاری ءَ پد زوت ءَ لس گچینکاری باں۔ پیسریگیں مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ سینیٹر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ پد عمران خان ءِ بیانیہ گوات ءَ در اتکگ۔ عمران خان ءَ ملک ءِ سلامتی ادارہانی ہلاف ءَ پندل ہما سازتگ کہ نوں نہ رکیت۔ پنجاب ءِ پیسریگیں ءُ تہی کارانی وزیر ہاشم ڈوگر ءَ گوشتگ کہ عمران خان ءَ لوٹتگ کہ عمر سرفراز چیمہ تہی کارانی وزیر جوڑ بہ بیت۔ عمران خان ءِ فرمان ءِ سرا ہم سر چمانی انت، پمیشکا ما وتی وزارت یلہ داتگ، اگاں عمران خان فرمان بہ داں، ما سیاست ہم یلہ دیاں۔ کوئٹہ ءِ گیشتریں دمگاں سلامتی روڈ ابید سبب ءَ پروشگ ءُ روڈ پدا جوڑ کنگ بوگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شریں روڈ پروشگ ءُ پدا پمشکا جوڑ کنگ بوگ ءَ اَنت، دانکہ سرکار وتی مدت ءِ ہلاس بوگ ءَ پیسر فنڈ ءَ ور ءُ چر بہ کنت۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہار ءَ لیبی پڑ ہم تباہ کتگ۔ ہور ءُ ہار ءَ کساس یک ماہے گوستگ، بلے لیبی پٹانی تہا موجودیں آپ انگت ءَ اوشتاتگ۔ چریشی سبب ءَ ورناہانی لیب ءُ گوازی اثرمند اِنت۔ انتظامیہ ءُ لیب ءُ گوازی محکمہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ نیشنل ہائی وے اتھارٹی ءِ نااہلی ءِ سبب ءَ 7 نیشنل انڈس ہائی وے روڈ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوزگ ءَ پد انگت ءَ بحال نہ بوتگ۔ انڈس ہائی وے بحال نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءُ ایدگہ دمگاں روگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ کلات ءَ زمستان ءِ بندات بوگ ءَ گوں سارتی ءِ زور گیش بوان اِنت۔ گران بھائی ءِ سبب ءَ مہلوک سارتی ءَ چہ رکگ ءِ ہاترا لنڈا بازار ءِ کوٹ ءُ چادر زورگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سستا بازار ہم اے سال ءَ کوٹ ءُ ایدگہ چیزانی نہاد گیش بوتگ اَنت۔ سندھ ءَ پچ ءُ پوشاک ءِ ہمراہی ءَ لوگانی جوڑ کنگ ءُ سمبھائینگ ءَ ہم سندھ ءِ دود ءُ ربیدگ بہر اِنت۔ سندھ ءَ تیل ءَ گوں جوڑ کتگیں چھت لانڈی گوشگ باں۔ اے باز ڈولدار اور براہدار آں۔ اے جوانیں وڑے ءَ جوڑ کنگ باں۔ فیصل آباد ءَ لیگاریں آپ ءُ کیمیکل ءَ ہوار کتگیں شیر بہا کنگ بوگ ءَ انت، چریشی سبب ءَ جتائیں نادراہی شنگ بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ جان سلامتی تاوان دئیوکیں شیر بہا بوگ ءَ انت، بلے انتظامیہ ایشی گرودار ءَ بے سوب انت۔ نوبل داد گروکیں ملالہ یوسفزئی سندھ ءِ ہار ءِ آماچیں دمگ دادو ءِ تر ءُ تاب، آ اثرمندانی کیمپ ءَ شتگ ءُ اے درگت ءَ ڈپٹی کمشنر دادو ءَ ہار ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ سندھ ءِ وانگ ءُ زانگ ءِ وزیر ءَ بریفنگ داتگ ءُ گوشتگ کہ تنیگت ءَ بازیں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ، وانگ جاہ تباہ انت۔